ev zêdeyî 2 salan navenda Zelal li bajarê Dirbêsiyê dest bi çalakiyên xwe yê çandî û hunerî kiriye û ji ber rewşa Sûriyê û bi taybetî rewşa Rojava û tê zanîn ku ev rewş berdewam ta niha û ji ber vê yekê navend bi dest bi xoleyên mîna, erebî, riyadiyat, fîzya û kîmya û elûm jî kiriye. Şagirtên Zelal nerînên xwe li ser navendê diyar dikin û dibêjin. Ez têm merkeza Zelal dawî min safan ham. Ez têm fîzya û kîmya, ez têm riyadiyat, ez têm erebî, ez têm fransî û dewama me vê deka yani em rojê 4 saeta têne gelekî li vê deka dimînin şivanî merkezê narim dereke û teesîra dewamê hebûkekî li ser ve heye مدرب مدرسية وبتين استراحة قال لك يناسينا كدريمك تدريسي مستوان قال لك باش انك حبك عصبي واستاذمي فيزياء وكيمياء وانسامي عربي امتنا فندي ام دورات السنين وك انجليزي رياضيات فرنسي فيزياء وكيمياء اف ما دقش مجانينا جبرا فوضعي بسر مدهاتية ودوامي مبري هافينيش سبها حاني روبو انا مدرسة بوج مركبناش ساعات دو حابين ما مسلمه قال لك باشن جوان خولین هنری ماده رسم جی هيا ایمان هم کارمنده هم ماموستيه او او شاگردن خو پیشنگه که پیشکش کرن و یک دیجی آماده دکن ایمان سرکار خو وساد بیجه اجبری 2 سال ناوندا زلالدم از انداما ویمه از الیکاریا عندكم الیکاریا شاگرداتكم گوشخور پدوی که رسم بکن و بری دماکی جی ما پیشنگهک وکر بناوی مشاعر صافیه و بکردی جی هستین زلال هات پیشکش کرن جی آلی گروبا زلال و شاگرتی وی و گلک خول ناوندا زلال وکر جبر گروشا خلکین دربیسی گلک تعبانه گچ خورتین دربیسی تین ناوندا زلال جبو خوندنا خو تمام بکن و بگینن سری کرینه او مامۆستای زمانی عربیه چه مال ناوندی و بچرنگی و روشا شاگرد خو دیار دکه ابود سالم ازدم 3 مجموعات مجموعه بكالوريا ومجموعه صفينها افكارا از براستي متشكرش بو خاطري ملت برك لك عالم دركتن وقال لك حب تسوى عن تنية بقدمين ان صاروا كيخر واب زمانية خندنية شبوها دورات وهابونا مخص اجي يعني تشتكي قنشيه كي بكم في شعبير شبو خندناوان واندانر على اعتبار مدفن اوضاعي صعب دنا لازم مقشتك تستيخ بدن تستيه هفدو ام هفدو راكن وشبوها مخص انه اجي وق غيري وخبم طبعا قال لك حب هن التعبن طلاب جي اكتريه ايتين مركزي متعاون بمره واسلوبي وان قالكي يعني خشه فان دوراتنا غتكن قدر الامكان متخاصين اهل بوان متعاون بين طلاب جبرك اهل تعاونتنا بطالب او مستواوي حتى مستواوي باش بتبنى المستواوي داك بالنسبه مذاكره فتراوي حرر بازدريا بيسريا مذاكره كي كان حسب نفسيتها طالب جي دمينه كان كي مرتاح باش مذاكره متحددين تê zanîn gonavenda Zelal gelek çalakî yên hunerî, mîna pêşinge, şano, şevên helbestî, ahingên hunerî û filmên sînemayî yên Kurdî pêşkêş kirine û di ber çand û hunera Kurdî û xizmeta miletê xwe navenda Zelal wê bi karê xwe berdewam be. Ahmed Şêx Mûs Radio Dingê Zelal, Dirbêsiyê.